سلام علیکم سنگت جی، کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی دھار بالکل تیز تھی وے۔ تے ہیں ٹائم اساں آئے ٻیٹھے ہیں جلال پور پیر والے دے اندر، نومی بھائی دے آفس۔ کیا ہی بات ہے، کہ جیڑھا ٻہوں ہی مشہور ترین آفس ہے نومی بھائی، نومی بودلا ٹک ٹاک سٹار، جیڑھا جلال پور the brand جوان ہے۔ اساں اوں کول اڄ ڳئے ٻیٹھے ہیں۔ کیا ہی بات ہے، ٻہوں ہی ڈویژن دے جوان اچ کر ٻیٹھے تے سب توں پہلے اساں تہاکوں ملویندے پئے ہیں۔ کیا ہی بات ہے، ساݙا برانڈ بھرا یوسف بلوچ۔ یوسف بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے؟ جی، جی، ٹھیک۔ فٹ ہے۔ اے او بلوچ ہے، بلوچ قوم دا ماݨ ہے۔ ماݨ وی نہیں بلکہ ہیں ٹائم پاوا ہے۔ اے او بلوچ ہن جیکوں سسی دی بددعا ہے۔ وݙی حیاتی۔ نہ، نہ، ایں تے نہیں زیادہ کوڑیج پمدن، ہک ݙو بلوچیں کوں میں آکھیا او کوڑیج پئے میݙے نال۔ باقی یوسف بھائی ٹھیک ہے وے؟ اللہ دا شکر ہے، ٹھیک۔ طبیعت ہے ٹھیک ہے؟ جی، جی۔ خیر دلا ہے؟ جی۔ تے بھائی جان، تساں ٹھیک ہو کاکا؟ الحمدللہ۔ ماشاءاللہ، کیا نام ہے تہاݙا؟ علی۔ علی بھائی، علی بھائی ماشاءاللہ ساݙے نال موجود ہن پئے۔ علی بھائی ٹھیک ہے؟ ماشاءاللہ، فٹ ہے، خیر دلا ہے؟ وݙی حیاتی، وݙی حیاتی۔ او کاکا تیݙا ناں؟ وسیم، وسیم گولے والا، کیا ہی بات ہے۔ وسیم بھائی او جوان ہے جیندا ناں ماشاءاللہ گاݙیاں لاریاں نہیں پئی چیندی۔ تے بھائی کیا حال ہے وسیم بھائی، ٹھیک ہے وے؟ فٹ ہے وے، خیر دلا ہے؟ استاد، سارے جیڑھے استاد ہن، استاد کیا؟ علی حمزہ بھائی، استاد علی حمزہ صاحب ماشاءاللہ ٻیٹھے تے موجود ہن پئے، ٹک ٹاک تے ݙیہدے ہوسو۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے ماشاءاللہ؟ ٹھیک۔ اللہ سئیں مزید تہاکوں ترقیاں عطا فرماوے۔ آمین۔ تے کجھ آکھݨا چاہندے ساݙے یوٹیوب دے بارے؟ بس سئیں، لڳے پن، محنت کیتی پن۔ اچھا۔ چنڳی سپورٹ کیتی کرو انہاں کوں۔ بڑی مہربانی استاد جی۔ اے ہن ساݙے استاد علی حمزہ صاحب، ماشاءاللہ ٻہوں ہی اچھے آدمی ہن۔ اللہ پاک انہاں کوں ترقیاں ݙیوے۔ تے ساݙے نال عظیم ہستیاں ٻیٹھن تھیاں اور ٻہوں ہی ماشاءاللہ، جیڑھے عوام جنہیں کوں ݙیکھݨ دی خاطر سکدی ہے، جنہیں کوں ملݨ دی خاطر عوام دے دل اچ مونجھاں، سݨے وے، تیݙی زندگی دی خیر ہووے۔ عوام خود جیڑھے خوابیں اچ ݙیہدن جنہیں کوں، عوام جنہیں کوں خوابیں اچ ݙیہدی ہے، او شخص میݙے سامݨے ٻیٹھن۔ ہائے ہائے۔ عوام جنہیں کوں خوابیں اچ ݙیہدی ہے، او شخص میݙے سامݨے ٻیٹھن۔ نومی بودلا صاحب تے ماشاءاللہ سنگر ماہر اظہر صاحب، ساݙے جلال پور دیاں اتنا ٻہوں ہی اچھیاں ہستیاں، وݙیاں ہستیاں تے کیا ہی بات ہے۔ اپݨا ہݨ ماہر صاحب، اچھا، ماہر صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کتنا حسین ترین شخص ہے نا، سبحان اللہ۔ اوندے باوجود وی انہاں کوں ݙکھ ہووے، اے اللہ سئیں دی ناراضگی ہے یا کوئی ٻی ڳالھ ہے؟ ناراضگی نہیں سے آکھ سڳدے، ٹھیک ہے، اچھا۔ ہک آزمائش آکھ سڳدے ہیں۔ ہاں، آزمائش، ٹھیک ہے نا، آزمائش۔ اللہ جو وی کریندے بہتری کیتے کریندے۔ جی۔ شاید اے بہتری ہوسی۔ جی۔ ٹھیک ہے نا، کہ کوئی اے چیز ساݙے واسطے بہتر کوئی نہ ہوسی، سمجھ آندی پئی ہے؟ اچھا۔ ہک چیز ہوندی ہے نا، جی۔ انسان جیڑھا نا ہݨ او چیز چاہندے، جی۔ لیکن او نہیں پا سڳدا۔ جی۔ اللہ کوں شکایت کریندے، شکوہ کریندے کہ اللہ سئیاں، ہک شخص منگیا ہم یا اے چیز منگیا ہم، اے میکوں نہیں وی ݙیندا پیا اللہ سئیاں۔ ہاں۔ ولا کجھ سال بعد جیڑھے انسان ترقی کریندے یا جیڑھی چیز دی اونکوں خواہش ہوندی ہے، جی۔ مثال طور تے ہک ݙیہدا بھئی عورت تھی ڳئی، چلو۔ جی۔ ٹھیک ہے نا؟ اونکوں کجھ عرصے بعد جیڑھی ٻی عورت مل ویندی ہے، ٹھیک ہے نا؟ تے اوندی شادی تھی ویندی ہے، ول او پچھلی جیڑھے ݙیہدے نا اپݨے پراݨے وقت تے، ہاں۔ ولا اونکوں اللہ سئیں دی قدرت پتہ چلدے کہ ہاں، اللہ سئیں اوں ویلے سچے ہن۔ او میݙے واسطے بہتر کوئی نہ ہئی۔ جی۔ ٹھیک ہے نا؟ کہ اگر میں او چیز، او خواہش میری پوری تھی ونڄے تاں میں اڄ ہیں مقام تے کوئی نہ ہوواں۔ اللہ جو وی کریندے انسان دی بہتری کیتے کریندے۔ آہدن نا کہ اللہ 70 ماواں کنے زیادہ محبت کریندے۔ جی۔ تو لے گھنو، ہک ماں کتنا محبت کریندی تے 70 ماں، اندازہ لا۔ صحیح ڳالھ ہے۔ کیا ہی بات ہے۔ باقی ماہر صاحب، تہاݙی طبیعت ٹھیک ہے؟ شکر ہے مالک دا۔ سنگت، ماہر صاحب کیتے دلوں دعا کریسو، نماز دے وقت جیڑھا نمازی بھرا ہے۔ ماہر صاحب دی طبیعت ہیں ٹائم ݙاڈھی ناساز ہے، ٻہوں ہی طبیعت خراب ہے بیچارے دے، ٻہوں ہی جیڑھا نا سچویشن آؤٹ ہے۔ تاں لہذا ماہر صاحب واسطے دعا کریسو، اللہ سئیں انہاں کوں صحت کاملہ، عاجلہ، دائمہ، مستمرہ عطا فرماوے۔ تے ٻیا کجھ ماہر صاحب، کجھ عوام کوں کجھ آکھݨا چاہو تاں؟ عوام کوں پیغام ہے کہ کوئی کہیں دا کائنی۔ اوئے ہوئے۔ صرف ماں پیو کنے ٻیا کوئی مخلص کائنی۔ اوئے ہوئے۔ جتنا وی گہرا یار ہووے نا، کتنی وی گہری محبت ہووے نا، او ہوندی ہے۔ اوں ویلے انسان کوں سب کجھ او چیز نظردی ہے، جی۔ جیڑھی چیز انسان کوں محبت ہوندی ہے۔ جی۔ جیڑھے ویلے او جدا تھیندی ہے نا، انسان کوں ول پتہ چلدے کہ ولا انسان سوچے کہ یار، اے چیز وی جدا تھیوݨی ہے۔ اڄ ہݨ کجھ لوک پتہ کیا ہے، اڄ کل دور چوری دا، موٹر سائیکل کھڑا، موٹر سائیکل۔ جی۔ ٹھیک ہے نا؟ جیلے چھکیندے موٹر سائیکل، ولا لوک آہدے، یار میں اتھاں کھڑی رہ ڳیا، میں نہیں چھکے، چھک کتھے کیتے نے۔ انسان توں پہلے سوچݨا۔ بالکل صحیح۔ کہیں ویلے وی انسان دی فکر۔ انسان دے بدلݨ دی، ہر شے دے بدلݨ دی رت ہوندی، انسان دے بدلݨ دی رت کائنی ہوندی۔ صحیح ڳالھ ہے۔ اچھا، ماہر صاحب، سنگنگ ہݨ تھیندی پئی ہے، حالی فی الحال سلو ہے؟ فی الحال ویڈیو وی کائنی بݨدا، طبیعت ہی ہوندی ہے، کوئی ٹینشن مسائل ہوندے ہن انسان دے، ایں وجہ سٹوڈیو بند ہے، اڄاں ریسٹ تے ودے۔ اچھا، ریسٹ تے ودے۔ ہاں۔ کیونکہ ماہر صاحب دی یار طبیعت ݙاڈھی آؤٹ ہے، بیمار ہن۔ دلوں دعا کریسو اللہ سئیں انہاں کوں صحت ݙیوے۔ تے ساݙے نال ٻیٹھے ہن تے ہیں ٹائم جلال پور دے ٹک ٹاک سٹار نومی بودلہ صاحب۔ نومی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ، اپݨا حال ݙسو۔ طبیعت ٹھیک ہے، ماشاءاللہ۔ الحمدللہ، تساں سݨاؤ۔ کرم ہے اللہ پاک دا۔ کیویں ویندی پئی ہے تہاݙی یوٹیوب؟ یوٹیوب وی آئی پی وانگوں ویندی پئی، جیویں اندھاری شاپر اݙے۔ سنگت محبت ونڈی پئی ہے۔ جی ہاں، کیا ہی بات ہے۔ ماشاءاللہ، اساں سئیں پہلے دی طرح ہݨ وی ایویں آکھسوں یار کے جے بڑی محنت کریندا پیا، حقیقت والی ڳالھ ہے۔ اگر جلال پور اچ ایویں ڳالھ ہے کہ نہ، محنتی ݙٹھا ونڄے تاں صرف کے جے۔ جی۔ باقی ساݙے بھرا دے حال تے ترس کھاؤ، اتنا محنت کریندے، اتنا ٹائم ݙیندے یار، حقیقت ڳالھ ہے۔ بھرا کوں واچ ٹائم ݙتا کرو، ݙٹھا کرو بھئی بھرا تہاکوں کیا اچھی اچھی اپڈیٹ ݙیندا ودے۔ حقیقت انہاں ولاگ کمال ہوندے۔ ایویں ڳالھ ہے، جیڑھی چیز تساں نیوے ݙٹھی ہوندی جلال پور شہر اچ، او کے جے دے ولاگ اچ نظر آندی ہے۔ باقی بھرا the channel subscribe کر گھنے، فالو the button دبائی ونڄے، او گھنٹی دا۔ باقی ویڈیو وی دوستیں تک شیئر کرے، تھی سڳے تاں تساں سٹیٹس، سٹوری وغیرہ تے وی لا گھنسو۔ باقی کمال محبتاں، لو you. اے ہن سئیں ساݙے جلال پور دے ٹک ٹاک سٹار، ماشاءاللہ، نومی بودلہ صاحب، ماہر اظہر صاحب، ماشاءاللہ۔ اور ماشاءاللہ نومی بھائی دا اے آفس ہے۔ جئیں بھرا وی اتھکر آوݨا ہووے تے اتھکر نومی بھائی کوں مل سڳدے۔ اور نومی بھائی اتھکر اویلیبل ہن، موجود ہن۔ سݨے وے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تاں ہیں ٹائم اساں ولاگ دا ٹائم، ولاگ ختم تے کرنے ہیں۔ انشاءاللہ ملسوں آپاں اڳلے ولاگ وچ۔ باقی السلام علیکم۔